یار 10 تاریخ پئی تھیندی ہے، ہݨ کسو تی پہنچاواں، ہر مہینے تیݙے اے کسو تلا رولا ہوندے یار۔ موبائل گھنݨ کݨ گھن ٻاہندے ہو تے وت قسطاں ݙیوݨ کݨ موت پوندی نے۔ او لالا، موت پوݨ دی کیڑھی ڳالھ ہے یار، کسو ݙیوݨی جو ہے، ہݨ اے ٹی ایم تے کھلاں، رش مچا کھلے، کوئی تنخواہ کڈھے نا تاں ݙے نا یار۔ یار ہر مہینے توں ایہا ڳالھ آہدا ہیں، میں درے پلستر کرواوݨے، میں ایݙو چلھا گھتݨا ہے، راتی ݙاکویں جھڑ کے تے چاہ پکیندے یار، گرمیاں دا عذاب ہے، مہربانی کر کسو پہنچا نا تاں کل تک میں کہیں راہ کھڑے نپ گھنساں۔ او بھیڑا توں نپ کے میکوں کی کریسیں، فی الحال میݙے کولوں ہے کجھ کونا، چھݨکݨ چھݨکے نا تاں ماݨیاں کھلیاں نا آہدیں تاں اوہے ݙیناں۔ ماݨیاں میں نہ گھندا، میکوں توں کسو پہنچا۔ او یار آہدا جو پیاں فی الحال میݙے کولوں کجھ کونی، تنخواہ رکی کھلی ہے، کجھ آسی تاں ݙیساں۔ شنا توں واحد بندہ ہیں جیڑھا کوئی عزت بے عزتی توکوں ٻجھدا نہیں، تے جیلے توں نہیں ٻجھدا تاں ٻجھساں میں کونا، میں نپ گھنساں تے ݙک سٹساں۔ ݙک سٹیساں، بندہ غریب ضرور ہاں، لیکن بزدل وی ہاں، لیکن ایݙا وی کونا جو توں دھمکیاں ݙے کے تے بھئی میکوں کسو چھڑکا ݙتی۔ لالا فی الحال کونن تاں کونن، بحث کرݨ دی لوڑ ہی کونی، آسن تاں ݙیساں۔ یار تیݙے کولوں جو نہ ہن پیسے تاں میں تیݙے گندے منہ نہیں ݙیہدا رہساں۔ کہیں کولوں یار توں ادھار منگے نے، میکوں ݙے چا، وت انہاں کوں ݙیویں چا۔ او بھائی، اسے پیسے دی وجہ توں اپݨے علاقے اچ میں اتنا بدنام ہو چکا ہاں کہ میکوں کوئی منگا 10 روپے ہی کوئی نہیں ݙیندا۔ کملا تاں توں ہیں کہ تیں میکوں 50,000 آلی شے چا قسطاں تے ݙتی۔ ٹھیک، ٹھیک، اساں کملے ہاسے جو تیں نال بھلا کر ٻیٹھے ہیں۔ ٹھیک، ہݨ اساں کملے تھئے تئیں تے سارے توں بچے۔ ہک منٹ، ہک منٹ۔ قسطاں؟ لالا، اے خضرے والے آفس اچ قسطاں پہنچا، میکوں تاں قسطاں والے لمبا پائی کھلے نی۔